जो भी रस्ते में आएगा कट जा। My name is Rani, my caste is Umer, my father name is Haider Bakhsh. منهنجو جو ٽاپڪ آهي گدلاڻ جا چار قسم هوندا آهن، هوائي گدلاڻ، پاڻي گدلاڻ ۽ زمين جي گدلاڻ، زمين جي گدلاڻ، هوائي گدلاڻ، پاڻي گدلاڻ. Thank you. شاگردياڻي، منهنجو ٽاپڪ آهي هوائي جو گدلاڻ. گاڏين مان نڪرندڙ دونهون، ڪارخانن مان نڪرندڙ دونهون، سگريٽ جو ٻارڻ ۽ ڪاٺين جو ٻرڻ، ڪوئلن جو ٻرڻ، اهو پاڻ ۾ ملي ڪري هوا ۾ شامل ٿيندا آهن. هوا ميري ٿي ويندي آهي، گدلاڻ ٿيندو آهي. ڪاربان ڊاء آڪسائيڊ جو تعداد وڌي ويندو آهي. I start with the name of Almighty Allah, Rahman Rahim. I am Mrs. Our teacher and good brother and sister. Assalamu alaikum. ڪارخانن مان نڪرندڙ دونهون، پلاسٽڪ ۽ مٽي جا ڍير هي اسان جي زمين کي خراب ڪن ٿا ۽ جيڪو بچيل کاڌو اسان اڇلايون ٿا هو به زمين کي اسان جي خراب ڪن ٿا. هي آهي زمين جي گدلاڻ. السلام عليڪم، منهنجو نالو ڪومل آهي، آئون اٺين ڪلاس جي شاگرد آهيان. اڄ جو منهنجو ٽاپڪ آهي آواز جي گدلاڻ. آواز جي گدلاڻ، گاڏين جو آواز، ريل جو آواز، جهازن جو آواز، فيڪٽرين جو آواز، ٽي وي، جنريٽر، ان جو آواز. جي گدلاڻ پاڻي ٿئي، دوائن جو پاڻي.